بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نواں ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ملہاس ولاگ تے، جلدی نال ملہاس ولاگ کوں مار چا سبسکرائب۔ Welcome back. مارکا آپاں آ چکے ہیں واپس اپݨے گھر بلوچستان توں۔ بلوچستان دے کافی ݙینہہ، بلوچستان ہفتہ رہ ڳئے ہیں بلوچستان دے۔ رات آپاں ٻہوں ہی لیٹ آ پہنچے ہیں۔ تاں ماشاءاللہ اپݨے گھر آ چکے ہیں۔ تے اتھوں دا موسم چیک کرو، اے اپݨا اتھوں دا موسم۔ اتھاں بلوچستان دا تہاکوں پتہ ہے ول کیویں دھپ ہئی، اتھاں موسم بڑا زبردست ہئی۔ ساکوں اگر پتہ ہوندا ساݙے پنجاب موسم ایویں ہے تاں اساں ݙو چار ݙیہاڑے حالی ٻئے وی اتھاں کن رہ ونڄوں، کیونکہ اتھ دا موسم بڑا وی آئی پی اور آؤٹ کلاس موسم ہے اتھاں کن۔ تے اے اپݨی گݙی بالکل تھی چکی تیار، رات کھڑائی ہاسے، ہݨ ڄلدے ہیں دکان دے اتے، کیونکہ دکان دے اڄ ہفتہ تھی ڳئے ڳیا کائنی، دکان دے ڄل تے معاملات ݙیہدے ہیں۔ Welcome back جناب، آ چکے ہیں اپݨی دکان تے۔ ماشاءاللہ دکان جیویں بند کر تے رکھ ڳیا سے اونویں بند پئی ہے، ساݙے بغیر دا ول اندھارا ہے۔ اے لوگ اے بیٹھے، انہاں نال ملدے ہیں، اڄ کافی ݙینہاں بعد آئے ہیں۔ السلام علیکم۔ ساݙے ذیشان بھائی بیٹھے ہن تے۔ سر، کیا حال ہے؟ تے اڄ بلوچستان چوں اساں ول آئے ہیں، رات دکان جیویں جو بند کر تے ڳئے ہیں اونویں۔ میاں ساݙے بغیر کیویں تہاکوں ول؟ جی اساں بالکل مس کیتے سے یار۔ مس کیتے وے کہ اونویں کڈھیا وے، ڳلوں کڈھیا وے میکوں؟ واقعی مس کیتے، کیونکہ تساں دکان تے پراپر ٹائم ݙیندے وے۔ جی ہاں۔ تے کافی گاہک وغیرہ وی واپسی ول ڳن تے اوندی ہی نال کہ ساکوں ٻوس لڳدی ہے نا۔ ایویں ڳالھ ہے۔ جی ہاں۔ بس میں ہݨ آ تے ݙٹھے دکان اونویں بند پئی ہے، دکان کوں کھلینے ہیں۔ مارکا کافی دیر دکان دے معاملات ݙٹھے سے، ہݨ ٹائم ساݙے کول تھیندا پئے تقریباً 10 وڄ تے 8 منٹ۔ 10 وڄ تے 8 منٹ تھیندا پئے، تے ہݨ آپاں دکان ساری کوں ہک دفعہ نظر بھنوا گھدی ہے۔ دکان دا کافی سامان گھٹ تھیا پئے، کیونکہ بھائی کوں ٻلہا تے ڳیم، او اتنا ٹائم ݙیندا کائنا دکان دے اتے۔ تے ہݨ ڄلدے ہیں کوئی گیلوال اپݨے شہر، کوئی سامان سمون دکان دا اڄ پورا کرینے ہیں اڄ the debt اچ۔ تے کیونکہ کافی تہاکوں پتہ ہے ہفتہ لائے ہیں آپاں بلوچستان دے، پچھوں معاملات ایندے بڑے خراب تھی ڳئے دکان دے۔ ڄلدے ہیں گیلوال سدھے۔ مارکا میں ول ایویں گیلوال ویندا پیام، رستے اچ میکوں نظر ڳئی ہے ہک کرین، اتھاں تھیندا پئے بھرا شیخ وقاص ہوریں دا، ماشاءاللہ کیا بات ہے۔ فرسٹ آف آل آ ڳیا میں نلکیاں والی دکان تے، اتھوں تھوڑا جیہا سامان گھنݨے، سامان گھن گھنوں ول ایندے بعد عبداللہ کول ڄلسوں۔ مارکا نلکیاں والی دکان توں تھی کے ہݨ آپاں بیٹری چاہی ودے ہاسے گھروں، ہک بیٹری کوں بݨوینے ڄلدے بازار اچ۔ تے بازار اچ آپاں آ ڳئے ہیں اس ٹائم جناب۔ گیلوال دی ماشاءاللہ کیا رونقاں ہن۔ تے اے آپاں بابا جی کول آ ڳئے ہیں بیٹری بݨوینے، اتھوں بیٹری تھی ڳئی خراب، تہاکوں پتہ ہے سردیاں ہن تے لائٹ ہݨ ہوندی کائنی۔ تے گیلوال دے وچ ماشاءاللہ اے صوفی صاحب دکان دا ناں ہے، تے اے بڑی اعلیٰ قسم دے بیٹریاں بݨا ڄاݨدے تے بڑا کاریگر ہے۔ تے اتھوں آپاں بݨوینے ہیں بیٹری، ایندے بعد ڄلدے ہیں عبداللہ کول۔ اتھوں اپݨا سامان شمان اپݨا پہلے ایکوں آکھ ڳیا میں، لکھوا ڳیا میں، نکلیا پئے سارا۔ اے سامان چینے ہیں، سامان چا تے ول سدھا ڄلدے ہیں آپاں واپس اپݨے دکان دے گھر۔ تے اے اپݨی گݙی ٻاہروں کھڑی ہے، تے اے آپاں سامان ہݨ ہک منٹ دے وچ ایویں پیک کر کے تے گݙی ریڈی کرینے ہیں۔ تے اڄ عبداللہ بس او وی سردی کوں ایویں تھیا کھڑے، کیونکہ سردی تاں کافی ہئی۔ تے اے اپݨی گݙی تے ریڈی تھی ڳئی ہے، سامان شمان آپاں رکھ گھدے سے۔ تے ہݨ سدھا ڄلدے پئے ہیں واپس۔ مارکا جیویں جو گݙیاں آلیاں کوں کھڑا تے ڳیا، گݙیاں آلے اونویں حالی تک کھڑن تھے۔ تے تصور وی ودے حالی بھرا ایندا پتہ نہیں کݙݨ مکمل تھیندا، اڄ تریجھی چوتھی نوہار ہے۔ تے ساݙا انہاں گݙیاں دا چیف ایگزیکٹو ساݙا اے کھڑے تھیا، سربراہ جیڑھا بھرا کرویندا کھڑے۔ میاں حالی چوکھے ݙینہہ لڳسن؟ ݙو نوہاراں۔ ݙو نوہاراں اڄݨ ہی لڳدن۔ کیونکہ تساں کوئی لمبا چوڑا کم کرویندے پئے وے، کیا کرویندے پئے وے؟ سائیں، 600-700 ٹرالی ہے نا سائیں۔ اچھا۔ تے کتھوں منگوائے وے گݙیاں والے؟ 12 والی پل دن۔ کیا ریٹ شیٹ چلائی کھڑن؟ 400۔ 400 روپے ٹرالی دا۔ ول تاں ٹھیک ہے، ہے مہنگائی دا دور ہے جیویں۔ ول اڄ مہنگائی دے دور دے مطابق تاں ٹھیک چلائی کھڑن، ہیں؟ بم کے رکھن۔ ٹھیک ہے۔ Welcome back. مارکا واپس آ چکے ہیں گیلوال توں سامان سمون اپݨا گھن تے۔ تے ہݨ تہاکوں میں اپݨی دکان دی لک ݙکھاواں ہک دفعہ۔ اے چیک کرو، سویرے تہاکوں میں چیک کروائے، اڄ دا سٹاک کیویں سٹاک لا ݙتم، کیونکہ ہفتہ تہاکوں پتہ چھٹی تے رہ ڳئے آپاں، بلوچستان رہ ڳئے۔ اڄ سردی، سویرے جیلے میں ڳیا، اتنی سردی ہے، میکوں پتہ ہے میں کیویں ڳیا۔ ہݨ ماشاءاللہ واپس آیا تے ہݨ دھپ شپ نکلی کھڑی ہے۔ اے میں تہاکوں اڄ پہلی دھپ ݙکھاواں، کیا بات ہے سئیں۔ تے ہݨ باقی سامان سیٹ کر گھناں، ول ایندے بعد ملدے ہیں۔ مارکا دکان دی سیٹنگ سوٹنگ کر کے سارا دکان دا، کیونکہ ہفتہ ٻاہر رہ ڳئے، اوندے بعد دکان دی ساری سیٹنگ کر ݙتی ہے، صفائی ستھرائی کر ݙتی ہے، مکمل اپݨا سیٹ اپ لا گھدے۔ تے اڄ ساݙے کول آندے پن کجھ معتبر شخصیت آندے پن، انہاں نال وی ملیسوں، انشاءاللہ ملویساں۔ تے اڄ دی ماشاءاللہ سئیں جنہاں دا انتظار ہے، او آ چکن ساݙے کول، پیر سید مطیع الحق صاحب آف مہران آباد۔ ماشاءاللہ سئیں پیر صاحب آئے ودے ہن اپݨی کمپین دے سلسلے اچ۔ تے ماشاءاللہ ہݨ ذیشان بھائی گروپ فوٹو بݨدا پئے تے اے ساکوں سݙیندے کھڑے ہن۔ ماشاءاللہ سارے ملن ہاس پل دے سارے بندے کٹھے تھئے کھڑے ہن تے اساں وی پہنچ ڳئے ہیں۔ کافی دیر انہاں نال گپ شپ تھئی ہے، ایندے بعد او روانہ تھیندے پئے ہن ماشاءاللہ سئیں۔ تے اساں وی پہلے اپݨی دکان تے کھڑے ہاسے، اساں کہ اڳاں نہ ونڄوں۔ بہرحال انہاں ساکوں ݙیکھ گھدے، انہاں ساکوں سݙے، ماشاءاللہ کیا ہی انہاں دا مزاج ہے، ٻہوں اعلیٰ ظرفا شخصیات مالک ہن۔ اوندے بعد سئیں اساں انہاں کوں روانہ کیتے، او ویندے پئن ہݨ واپس۔ تے ماشاءاللہ ٻہوں اچھا وقت گزرے انہاں نال۔ اے جناب آئے ودے ہن پیر سید رفیع الدین شاہ صاحب دی کمپین دے سلسلے وچ۔ ماشاءاللہ انہاں دی کمپین کریندے ودن۔ تے ایندے بعد اساں انہاں کوں الوداع کرینے تے او ہݨ ویندے پئن ساݙے کولوں واپس۔ تے ذیشان بھائی ہوریں سارے انتظار بھائی ہوریں کھڑن۔